لعيب؟ حقيقة كانت الوصف بحال بيت نوار ديالي ما كنربحش ولكن كنتعادل ما تنخسرش ابار العام اللي فات 0 شي واحد طولي الميكرو 0 1 2 0 ديال العام اللي فات ما نسيتهاش ديتها معايا للحج كاع ديك الجزائر ديتها معايا للحج هذيك الهديه ديال سيدنا الله ينصر ولكن بقى مع هذه البلوز ما يمكنش لعاب انا فور يدخل في هذه البلوز وما يلعبش مزيان صافي دير اما هو زرق ولا انا زرق حيت انا اللي عازل اش كيفي كانت مباراه للامان وماركوا عندنا ولاد فاس في الوقت كان غيديروا لنا واحد قراءة أخرى قراءة أخرى كان ولكن أنا جو مي بازي فرونشمون باش للأمانة أنتم أصدقاء ديالي وهاد المدينة عزالية باللاعبين القدامى ديالها والناس الشرفة ديالها كنا قلت لهم نماركوا بالبرارك في قصر القامة ديال اللاعبين عندنا دي جوار ديال الانبي الجوار اللي تيماركوا بالراس والحمد لله استفدنا من هذه المقابلة بعد ما خسرنا المقابلة الأولى مع اتفاق مراكش البقريه بين عيني لقى صعوبه باش نلعبوا في العيون لعبنا في الرباط على ولينا شباب المسيره ديال الرباط ماشي شباب المسيره ديال العيون بريف هذاك المشاكل خاصه بهم انا ما تيتمنيش ولكن اللي كان اليوم دري جو فيليسيت لي جوور بور لوغ كيفاش تقاتلوا كيفاش عرفوا يربحوا لا ميم شوز داروها ثاني بن كرير سي فوتوكوبي ديال لا شارج ديال كانت فيها لونغازمون كانوا يربح ديال الثنائيات شي البيوت ديال البرارتي وهادي كورنير الحمد لله عرض لك الوداد فاس وجو ريسبكتو هذه الماتش كواف كنحترمهم بزاف ونتمنى لهم المزيد من التألق. تشكيله مغايره حسن اسمح لنا الله يسهل عليك. On a réussi à encaisser un peu lui. C'est notre faute ديما la faute ديالنا c'est pas question de football question de marquage question de beaucoup de choses بحال balle arrêtée عاوتاني la même chose balle arrêtée donc on travaille mais le balle arrêtée c'est comme le penalty c'est des chances اللي كيوقعوا mais je félicite toujours les joueurs parce que on devait marquer première mi-temps on a marqué il paraît qu'ils ont dit qu'il est hors-jeu mais moi de toute façon je peux pas dire hors-jeu le monsieur hors-jeu c'est pas ma spécialité, c'est la spécialité des arbitres. Il y avait un arbitre, je crois, féminin de l'autre côté, le côté d'Yalbit, donc je ne peux pas juger, on est dans l'action. Mais ça reste toujours douteux, peut-être, je ne sais pas. Oui, mais c'est l'essentiel, l'équipe elle essaye de progresser match par match. Les résultats ne sont pas notre faveur, mais j'espère qu'on... Inch'Allah, on fera un bon match, au moins un nul, là, pourquoi pas le gagner, parce que le football, c'est des chances partagées entre l'équipe de Tchira ou Diana. D'abord, il faut lutter, il faut essayer de gagner 3 points, on a 1 point. On n'a pas le droit d'abattre l'erreur, parce que les équipes ont un petit rythme qui est. Mais félicitations pour le Messira. Félicitations, je ne dis pas le contraire. Ils sont en tête, c'est canaux combatifs. Peut-être plus que nous, ولكن dans le match moi j'attends plus que ça. ان شاء الله. كوتش كتركيبه بشريه شنو كيلخص الوداد الفاسيه لا سيما انك نعلموا ان عندها ملفات النزاع اللي كتحرمها من انها تقوم بالانتدابات. لا ماشي كيسيون ديال الانتدابات كيسيون ولا دابا اللي كاين داكشي اللي كاين 18 جوور ولا 20 جوور لا بليبار سي دي اسبور كيما شفتوا مي يا با ديفيرونس باسكو ملي كتشوف المقابله بحال الكوكب سي لا ميم شوز. Alors, on était mieux, mais aujourd'hui on était mauvais au milieu de terrain, très mauvais. Il n'y a rien à dire, on était très mauvais au milieu de terrain. Donc on a donné عطينا الخصم الثقة لأنه الخصم جاي. احنا كنعرفوا الفوتبول جايين هازين ماشي خايفين ولكن تعرفوا أنه جايين عند فرقة صعيبة. للأسف الشديد أنه هذاك لو بوت كون انكيسي سي انكيسي ان بوت كوم سا سي ان جوور اللي كما تنقولوا اجي طلع بوحدو وما كاين حتى شي المهم سي دو سويت جو با بارلي دي شوز كما تنقولوا فيتيل مي ليسونسيال كو دو جور ان جور اون غان دي جوور اون اساي داميليوري لي شوز. واش ما حساش الفريق بسيشيكمون لا ما كاينش بسيشيكمون الكره ما فيهاش بسيشيكمون الكره سي ان جو
بسيكمون خاص الناس اللي كيكونوا في الحرب ولا تيكونوا بريزون ولا تيكونوا مرض هو اللي خاصو بسيشيك. مي لو فوتبول سي لو فوتبول سي لا جوا دو جوي. الا ما تلعبش شكون تلعب؟ نتسنى بسيشيك ميدسان بسيكولوج باش تلعب كره ولا بسيشيك. اللاعبين ما طبقوش داكشي اللي عطيتيهم؟ لا با au contraire غير on était mauvais au milieu de terrain, on était très mauvais très très mauvais, on était loin de ce que je pense. نفس الاخطاء ديال الهزيمه من كوب المراكشي. Non, non, c'est un autre match, ça n'a rien à voir, c'est un spectacle, le match de Coupe, c'est unique. C'est un match que, depuis que je suis entraîneur, les clubs Kamine, c'était un spectacle. Heureusement que la chance était de leur côté, parce que sinon on allait foirer la fête. Et je vais vous dire, vous avez vu un match qui est bizarre. C'est un match piège, mais on a rejoint, Inch'Allah. Il y a les jeunes, il y a les jeunes. يا رجال يا رجال أسامة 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 ولا سامي سامي الله يبارك الله يستاهل